تقول: وفي صبح وقفت أمام مرآتي وقد بانت على وجهي خساراتي، أرى شخصا على المرآة يكرهني وما أقساه كره الذات للذات. الله الله. واسترجعت بعضا من الأيام ذاكرتي لتأخذني إلى أقسى محطاتي، إلى حب قديم في مدينتنا، إلى خوف تمادى في كتاباتي، أخاف واشتاق لك والقاك ما عايز، وخاف من بصدري البعد ما جايز، وخاف قبال عينك نظرة مني تصير تشبه نظرة الخسران للفايز. الله الله. ودعتك بلحظة أمنيتي أجلب بيك. الله. أودع وابكي مثل وداع الجنايز، كبرت بغيبتك بس ما قدرت أنسى، وعرفت الفرق بين الصورة واللمسة. كون الله يجيك إحساسي وتحسه، وتشوف ايش قد وجع وياك متجاوز.